کیمرہ نظر تک ہوئی ڳیا۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ۔ اساں کل اعلان کیتا، امن گروپ والے کوں، سارے دوست ہن، سردار دین جو دعوت ݙتی ہاسے، اڄ انہیں ساری دعوت قبول کیتی۔ اڄ انشاءاللہ پہلی تاریخ ہے، چوتھا مہینے 2025 ہے۔ اے سارے 332 گروپ دے سارے دوست سارے اکٹھے ہن ماشاءاللہ۔ تے اساں انہیں کوں رستے وچ welcome کریسوں، محبتاں ونڈیسوں، پیار ونڈیسوں، ساݙی ویڈیو شیئر کریسو۔ اے جیڑھے بندے لکھے نا کمنٹ دے وچ، اے ݙکھاوا ہے، اے وہ، اے ݙکھاوے والی ڳالھ کوئی نہیں۔ اساں انہیں کوں ݙکھیندے ہیں، محنت کرو، اساں نوں بھئی اپݨی محنت دا پھل ملدا رہندا انسان کوں۔ اساں غریب گھر دے بندے ہاسے، اساں محنت دا پھل ݙکھیندے ہیں تاکہ ساݙے اوورسیز پاکستانی ٻئے وی ساݙے آلی کار ایویں تھیون۔ اے امن گروپ دی طرفوں اساں ویندے پئے، انشاءاللہ تعالیٰ انہیں کوں welcome کرݨ دے واسطے گاݙیاں تیار ہن، ساݙے سارے دوست تیار ہن۔ ٻہوں مہربانی، زیادہ توں زیادہ ویڈیو کوں شیئر کریسو تاکہ امن گروپ والے دی پڄ ونڄے۔ ٻہوں مہربانی، کمال محبتاں، السلام علیکم۔ اے والا قافلہ ساݙا ریڈی ہے، ݙیکھو۔ ماشاءاللہ جی، قافلہ ریڈی ہے ساݙا۔ اے ݙیکھ سڳدے ہو ساریاں گاݙیاں وغیرہ۔ اے ݙیکھو۔ آ جا، میں آ ڳیا۔ او تک توڑ تک لائن ݙیکھو۔ اے آتا ہے، ݙیکھو انتظار تھیندا پئے امن گروپ دا۔ اساں سارے کھڑ ڳئے ہیں، ݙیکھو۔ اے ساریاں گاݙیاں وغیرہ کھڑ ڳئے ہیں، سیرے شیرے ریڈی۔ اے تاں سجی وے ݙیکھو، الریحان سجی۔ باقی اوسو اتھاں ٹیسٹ ہوسی، کھوسو پیسو ݙسیسو ولا۔ اے ݙیکھو الریحان آئس بار، سجی وغیرہ، اے ݙیکھو۔ اے تاں سجی تیار تھیندی ہے۔ باقاعدہ جیڑھے دوست اتھاں ڈی جی خان والے ہن یا باقی کھاوݨ آون تے اتھاں آون، کھاون، ٹیسٹ ݙیکھن اتھاں۔ زبردست ٹیسٹ ہوندے۔ محبوب خان یار یاراں دا، بے شک توں ازما لے۔ محبوب خان یار یاراں دا، بے شک توں ازما لے۔ چھڈ نی جاندے اوکھے ویلے، ڳل ذہن اچ پا لے۔ یارا سنگیاں لئی اسی مر جاندے ہاں، نالے راہ وچ چھڈ کے نہ جاندے ہاں، نالے راہ وچ چھڈ کے نہ جاندے ہاں۔ وے اساں ڈیرے وال ہاں، وے بڑے لجپال ہاں، وے اساں ڈیرے وال ہاں، وے بڑے لجپال ہاں۔ شیراں ورگے جگرے ساݙے، یاراں دے اساں یار ہاں۔ شیراں ورگے جگرے ساݙے، یاراں دے اساں یار ہاں۔ اصل تے اساں نسل